مرحبا بكم إخواني أخواتي في درس جديد من دروس قناة التكوين، والآن مع حصة جديدة من حصص موديل دائما ديال أوبيراسيون كورونت في الجزء الثاني من دروس ديال لي زيفي دو كوميرس في 2. دونك لو بلان كي غادي يكون على الشكل التالي، غادي يكون فيه لا ديفينيسيون دي زيفي دو كوميرس، لو رول دي زيفي دو كوميرس، لي تيرب دو شانج او ما يسمى بلي تريتمون كونطابل. غادي نشوفو لو تريتمون كونطابل ديال المرحلة ديال لا كرياسيون دي زيفي، المرحلة ديال لوندوسي، المرحلة ديال لونكيسي، المرحلة الأخيرة ديال كومون اسكونتي دي زيفي دو كوميرس. بطبيعة الحال هذا التذكير فقط لأننا في الجزء الأول كنا شرحنا ديفينيسيون ديال لي زيفي دو كوميرس، وقلنا بأنها ان في دو كوميرس إتان تيتر نيغوسيابل. دونك كنا شفنا أيضا لا ديفينيسيون ديال لي ليتر دو شونج واللي هي لي تريت. قلنا بأنهم هما التريتات كما كيطلق عليهم في جهة شرقية. قلنا التعريف ديالها، قلنا بأنها هي سيليفي دو بي إوتيليزي أون براتيك. شفنا أيضا لو تريتمون كونطابل ديال المرحلة ديال لا كرياسيون دي زيفي دو كوميرس. وقلنا بأن في المرحلة ديال لا كرياسيون دي زيفي دو كوميرس كاين دي كونت اللي جداد اللي غادي نشوفهم أول مرة واللي كيكونوا في إخواني أخواتي دائما استمرارا في الشرح ديال لي زيفي دو كوميرس. غادي نعطيو ان اكزامبل اللي غادي يوضح لنا اكثر المرحله ديال كرياسيون دي زيفي دو كوميرس. دونك فاكتور دو فونت اللي فيها 5000 درهم دو مارشانديز، تيفيا عليها واحد التيفيا ديال 20%، وكان لو ريغلومون ديال الخلاص كان لو ريغلومون بار ليتر دو شونج نيميرو 14. دونك لا فاكتور غادي تكون على الشكل التالي. لو بريد كما قلنا في ليزامبل 5000 درهم، تيفيا 20% من 5000 هي 1000 درهم. دونك نيت أبيي هو 6000 درهم. دونك شي لو كليان غادي يكون لو بلون او غادي يكون لو جورنال على الشكل التالي. عندنا 61/11 10 دو مارشانديز لو مونتو دو 5000 درهم. غادي يكون هادشي في الجهة ديال الدي بي. غادي يكون عندنا لو كونت 44.55 يتاتيفي سير شارج لو مونتو ديال 1000 درهم. وغادي يكون عندنا 44.15 فورنيسور إفي أبيي لو مونتو ديال 6000 درهم. دونك لو ليبي اللي في التالي غادي نكتبو لو نيميرو ديال لو ليتر دو شونج. شي لو فورنيسور غادي تكون عندنا في الجهة ديال لو دي بي لو كونت 34.25 كليان إفي رسوفوار لو مونتو ديال 6000 درهم. وغادي يكون في الجهة ديال الكريدي 71/11 اللي هي فونت دو مارشانديز لو مونتو ديال 5000 درهم. وغادي يكون عندنا ايضا لو كونت 44.15 ب1000 درهم اللي هو ايطا تيفيا فاكتور. دونك أعزائي المشاهدين، قبل تتمة الدرس لا تنسوا الاشتراك وتفعيل الجرس والإعجاب بالفيديو. والآن ننتقل إلى المرحلة التالية، وهي ديال لوندوسمون دي زيفي دو كوميرس.
Donc tarif ديال l'endossement d'effet utilisé par son porteur pour régler ses dettes et en l'endossant au profit de son créancier. Endosser un effet de commerce, s'inscrire et signer au dos de l'effet la phrase suivante: veuillez payer à l'ordre de monsieur la somme de. Donc l'endossement بطبيعة الحال هو تفويت un effet de commerce à un autre fournisseur. Donc chez le client ما كيكون aucun critère. chez le fournisseur l'endossement كاين جوج تاع الانواع: l'endossement à notre ordre وكان l'endossement à l'ordre de fournisseur. Donc واحد l'exemple باش غادي نزيدو نوضحو: le 10-11 achat de marchandises 5000 dirhams TVA 20%. le 15-11 l'endossement effet de commerce au fournisseur. Donc la facture غادي تكون هادشي التالي: بريت 5000 dirhams TVA 20%, 1000 dirhams, net à payer 6000 dirhams. Chez le client الجورنال غادي يكون على الشكل التالي: الجهة ديال لو دي بي achat de marchandises le 10-11 الجهة ديال لو دي بي achat de marchandises لو كونت تاع 61-11 et ta TVA surcharge le compte 34-55 بلو مونطو 1000 درهم بالجهة ديال الكريدي 44-15 فورنيسور اي في ابيي بلو مونطو ديال 6000 درهم. بطبيعة الحال لو 15-11 كيكون عنده اوكين اكريتير، لقاش في لو 15-11 كما غادي نشوفو تما فين غادي يكون لوندوسمون دو ليفي دو كوميرس. دونك شي لو فورنيسور لو 10-11 عملية ايضا عادية ديال لا كرياسيون دان ليفي دو كوميرس اللي غادي تكون على الشكل التالي: 34-23 كليان ايفي ريسوفوار بلو مونطون 6000 درهم. فون دو مارشانديز 70-11 فون دو مارشانديز بلو مونطون 5000 وبلو كونت 71-11. اون كريديتيو ايطا تيفيا فاكتوري لو كونت 44-55 وبلو مونطون 1000 درهم. دونك لو 15-11 غادي هنا فين غادي يكون لوندوسمون، هنا اللي غادي يوقع غادي يكون لو جورنال على الشكل التالي: فورنيسور 44-11 غادي يقول لي من جهة ديال لو دي بي كليان ايفي ريسوفوار 34-25 غادي تولي من جهة ديال لو دي بي لو كريدي. دونك هنايا لو فورنيسور بالنسبة للفورنيسور في هذه المرحلة خلص ان نوتر فورنيسور بواحد بار ان ايفي دو كوميرس اللي كانت عنده واللي كان ديجا شدها ان كليان ديالو. دونك اسمو دي effets de commerce. Il s'agit de garder l'effet de commerce dans son portefeuille jusqu'en échéant. À cette date, l'effet sera transmis à la banque pour délibération. Donc l'entreprise doit la sortie de l'effet du portefeuille. On débit 51-13 effet à l'encaissement ou à encaisser. On crédité le compte 25 clients effet à recevoir. Ce dernier sera soldé après réception du sort de l'effet pour règlement du fournisseur. Chez le client, aucune écriture. Chez le fournisseur, on débit le compte 13 effet à l'encaissement. On crédité le compte 24 clients effet à recevoir. Lorsqu'on reçoit l'avis de crédit de la banque, on débit le compte banque, service bancaire et le état TVA surcharge. On crédité effet à l'encaissement. Lorsque le client reçoit l'avis de débit pour le règlement de l'effet, on débit le compte effet à payer. On crédité le compte banque. Donc toujours un exemple باش تفهموا. Lettre de change au 10-4-2013 le valeur nominale 6000 dirhams. Le 5-4-2013 remise à l'encaissement de ce litre de change. Le 12-4-2013 acquis
l'encaissement contient une commission de 30 dirhams le 14-15-4-2013 avec le débit pour le règlement des défis pour le client. Encaissement donc le valeur nominale 5000 dirhams, la commission 30, TVA 10%, TVA 10% ديال la commission اللي هي 3 donc نيت à votre compte هو le total هو 5000 moins 30 moins 3 تعطينا 4960. donc le journal غادي يكون على الشكل التالي chez le client le 4 و le 12 غادي تكون aucune écriture le 14 غادي يكون fournisseur في ابي 44-15 وتكون banque de crédit le montant chez le fournisseur le 4-5 effet à l'encaissement le débit on crédité le compte client effet à recevoir 5000 dirhams le 12-4 اللي كان on réussit l'avis de la banque غادي نديبيتيو le compte banque 4967 dirhams service bancaire 61 47 le montant 30 وبإيطال TVA surcharge بغيت تنخفض le montant 30 donc on crédité le compte effet à l'encaissement 51. إذا أعزائي المتتبعين انتظرونا في درس جديد من دروس قناتكم تكوين، ولا تنسوا زيارة موقع القناة تكوين OFPPT 2021.blogspot.com وإلى اللقاء.